السلام علیکم منی پلیں چاروکاں، ہر کجا ئے وش و سلامت باتے۔ وشیں حالے پہ بلوچ راج ءَ۔ اشرف بلوچ ءِ تامر بابو مولک ءِ ٹریلر ریلیز کنگ بوتگ کہ اے ٹریلر ویڈیو ءَ دیما من وتی ویڈیو توکا شمارا پیش داراں۔ ٹریلر سک باز وش انت کہ اے فلم ءِ توکا بلوچی زبان ءِ نامداریں ازمکار نور حسن کمال ہوار انت۔ نور حسن کمال ءَ جہد، لنشو، منا لنشو ءِ وڑیں ہٹ فلمانی توکا ہم کار کتگ۔ دومی ازمکار شاہجان حنیف انت۔ اگاں کامیڈی سین بہ بیتیں، شاہجان شر ڈائریکٹ کنگ بہ بیتیں، گڑا شاہجان ءِ کامیڈی ءَ چی ختم۔ شاہجان ءَ ہم جہد فلم ءَ کار کتگ۔ شہاب عمر، شہاب عمر ءَ کسانیں مدتے توکا ٹک ٹاک ءَ 1 لیکھ پلس فالوورز جوڑ کتگ و شہاب یک جوانیں ازمکارے۔ و آدگہ ایکٹرانی نام سعید تجے، یوسف نویز، چراگ بلوچ و ظاہر شاہ ءِ وڑیں جوانیں ازمکار اے فلم ءِ توکا ہوار انت۔ ظاہر شاہ ہم جہد فلم ءَ کار کتگ۔ اے فلم مرچی بیگاہ ءِ ساعت 5 بجا اشرف بلوچ ءِ چینل ءَ ریلیز کنگ بیتیں۔ چینل ءِ لنک من اے ویڈیو ڈسکرپشن ءَ داتا، شما الم برو سبسکرائب بکنے و فلم ءَ بچارے و فی الحال ٹریلر ءَ انجوائے بکنیت۔ تئی شکل اور بارڈر کار۔ اللہ ماما، شما کجا ات ماما؟ مولک؟ پیش پیداکیں۔ اچھا گومن نا۔ کئی وڑی نا من جست تو نہ کئی۔ برو دز بیارت۔ مک مک شما دوئی شر۔ شر کہ من کسا نہیں، واللہ دیگہ من رسوا تاں۔ وتی دوستریں ازمکار ءِ نام ءَ کمنٹ باکس ءَ بلکھے، ویڈیو لائک بکنے، شیئر بکنے، اگر چینل ءَ نوکے چینل ءَ سبسکرائب بکنے، منت واراں شمے۔